جيئي لطيف سڀني جيڪي به سڪ وارا ساٿي هجن انهن کي سڪ ڀريو سلام هجي ۽ زندگي ۾ ڪو نه ڪو اهڙو قدم کڻندا هجو جنهن سان ٻئي جي بهتري ٿيندي هجي ٻئي جي آڌار لاء سوچيندا هجو انهن لاء سوچيندو هجو جنهن لاء ٻيو ڪوئي نه سوچيندو هجي اوهان ٻين کي پٺ تي ڇڏي اڳتي نڪرندا هجو پوء سمجهو ته اوهان ڪو ڪمال نه ڪيو هجي سو اهڙو ئي هڪڙو قدم جيڪو هجي ملوها جيڪا هجي آرٽ ڪائونسل جيڪا هجي ان جو سڀاڻي آغاز هجي، ميلوها جو جيڪو هجي، ڀٽائي اتي هجي، ڀٽائي جي اڱڻ تي هجي، سڀاڻي سام جو اتي وڏا رنگ هجن ۽ نئون هڪڙو قدم هجي، اها آرٽ ڪائونسل ٺهندي هجي، اها ادا ڪرڻ لاء اهي جيڪي فن جا جيڪي پرستار هجن، فن جا جيڪي ۽ ڏاها اسان هجن. به اهو ئي چوندا هجون ته جيڪي جيڪي فنڪار آهن، اسان جي مسڪين هجن، اسان جا فنڪار غريب هجن، انهن تي جيڪڏهن ڪا مهل ايندي هجي، ڪو بيمار ٿيندو هجي، ڪا انهن تي تڪليف ٿيندي هجي ته اهي جيڪي آرٽ ڪائونسلن جوڙبا هجن ته اهي انهن جي جيڪو هجي ڪجهه مدد، ڪجهه حوصلا افزائي ضرور ڪندا هجن. سو اها ميلوها جيڪا آرٽ ڪائونسل ٺهندي هجي، نئون جيڪا ترتيب ايندي هجي، نوجوانن جي لاء جيڪي نئون ٽيلنٽ هجي، جيڪي نوان اڀرندڙ اداڪار هجن، صداڪار هجن، فنڪار هجن، انهن جي لاء ڪوشش وٺي ۽ جيڪي زندگي جنهن جي ڏکي هجي انهن جي لاء بهتري لاء ۽ قدم جن کڻي. وري جيڪو هجي هن فن ۾ پنهنجي زندگي جيڪا هجي اها ڏني هجي ته انهن جو خيال رکڻ به ضرور هجي. سو رامو راڌا به ڀٽائي جي اڱڻ جا ته اسان ۽ فقير هجون ۽ ٻهاري وارا هجون سو اسان به ضرور اچون اوهان به ضرور اتي ايندا هجو ان ڪچهريء کي ان رنگ کي ٻڌندا اتي ضرور هجو ته کوڙ ڪنهن. سارا رنگ هجن رامو راڌا به ضرور پڄندا هجن اوهان سڀنين کي به اسان اها دعوت ڏيندا هجون، اوهان به اتي ضرور پڄندا سو هجو. ان لاء وري ڀٽائي سائين جو بيت هجي ته، جني سک ناهه ڪو چارڻ سي چئجن، جني سک ناهه ڪو چارڻ سي چئجن، رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. جيئي لطيف.